അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. അസ്സലാമു അലൈക്കും ഉസ്താദേ. നിങ്ങൾ ആഡ് ചെയ്തോ. وعليكم السلام ورحمة الله وبركاته. إن شاء الله ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും ഖൈറും ബർക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദും ഹൈസലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت
أنت وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطن وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطن وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكفر شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علب الحداد بعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا
منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അൽഹംദുലില്ലാഹി ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ് പൂർണ്ണമായി ചൊല്ലി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദ്രീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് നമ്മളിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ, ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് നൽകുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി ചെലവഴിച്ച സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഖസീദത്തുൽ ബുർദയിലെ 9ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി കൊടുക്കുമാറാകട്ടെ. മാനസികമായ വിഷമങ്ങൾ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم
وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خادمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في شعير والخدام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إذ قلدني ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أطعت غي صيبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فيا خسارة نفسي في تجارتها لم تشتري الدين بدنيا ولم تسومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن يبع عاجلا منه بعاجله يبله الغبن في بيع وفي سلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن آت ذنبا فما عهدي بمنتقمي من النبي ولا حبلي بمنصرمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن لي ذمة منه بتسميتي محمدا وهو فالخلق بالذمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن لم يكن فيما عادي آخذا بيدي فضلا وإلا فقل
يا زلة القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حاشاه أن يحرم رجيم كريمه أو يرجع الجار منه غير محترم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يفوت الغنى منه يدا تريبات إن الحيا ينبت الأزهار في الأكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولم أرد زهرة دنيا التي قطفت إذا زهيري بما عسنا على هارمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ അസ്മാഉൽ ഹുസ്ന വസ്സലം ചൊല്ലി നിർത്താം ഇൻഷാ അല്ലാഹ് بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله
يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الله سبحانه وتعالى من قبول ചെയ്യുമാറാകട്ടെ. തവസ്സുൽ കൂടി ചൊല്ലി ഇൻഷാഅല്ലാഹ് ദുആ ചെയ്ത് പിരിയാം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. കടമ്പേലി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ
ഇൻഷാല്ലാഹ് ബാക്കി പിന്നെ ചില ഡ്യൂട്ടി ഉണ്ട്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദഹു അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. അർഹമനായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ അസ്മാഉൽ ഹുസ്ന, ഹദ്ദാദ്, റാത്തീബ്, ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിന്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ മദ്രസയിൽ പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ടോ അവരിൽ നിന്ന്, ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടൊക്കെ ഖബറിൽ അല്ലാഹുവേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട അഡ്മിന്റെ സഹോദരൻ കൂട്ടുകാരന്റെ വാപ്പ മരണപ്പെട്ടെന്ന് അറിയിച്ചിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ ഉപ്പയുടെ ഖബറിലേക്കൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബറിൽ നൽകുമാറാകട്ടെ. ആ ഉപ്പയുടെ നമ്മൾ ചൊല്ലിയതിനൊക്കെ മിസ്ലു സവാബിനൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലയുടെ ചോദ്യങ്ങൾക്ക് കൃത്യമായ ഉത്തരം നൽകാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. എന്തെങ്കിലും ജീവിതത്തിൽ അറിഞ്ഞോ അറിയാതെ ദോഷങ്ങൾ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും ബുർദയുടെയും ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നിറവേറ്റിമാറാകട്ടെ. അതുപോലെ നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളെ കൊണ്ട് മനസ്സമാധാനമില്ല മനസ്സ് വേദനിച്ച് നടക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് പലവരും വാട്സപ്പിലൊക്കെ വന്ന് പല പ്രശ്നങ്ങളും ആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, ബിസിനസ്സുമായ പ്രശ്നം പറഞ്ഞവരുണ്ട്, ജോലി സ്ഥലത്തുള്ള പ്രശ്നം പറഞ്ഞവരുണ്ട്, അതുപോലെ വീട്ടിലെ പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അതുപോലെ ഇന്നത്തെ പോലെ ഒരുപാട് പ്രയാസങ്ങളോടെ കടന്നുപോയി മാനസികമായി തളർന്നു പോയവര്, അതുപോലെ ജോലിയില്ലാത്തവരൊക്കെ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും ഖസീദത്തുൽ ബുർദയുടെയും ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മനസ്സിനെ നീറുന്ന പുകയും എല്ലാ വിഷമങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ഖൈറായ എല്ലാ വഴികളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്നു കൊടുക്കുമാറാകട്ടെ. തടസ്സങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബൻ നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാർ, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത്, അതുപോലെ പിന്നിൽ പ്രവർത്തിച്ച അഡ്മിന്മാർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ആരോഗ്യത്തിലും എല്ലാ കാര്യങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ദിവസം നടന്നു വരാറുള്ള രാവിലെ 11 മണിക്ക് മക്ക സമയം 11 മണിക്കുള്ള സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ് ഉണ്ടാകുമെന്ന് പ്രതീക്ഷിക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.